يمدو كالا تيمدو كالا كيما مثلا ماندا مثلا مازول مس الخير في الاول مرحبا يسولا نوفا نونا كراو سبور يديو غال الدور تاكي غاد نمسلايا غاف داف خضار داف فوس ماشي داف خضار لا كود وين يتفران الدور تاكي قعد لنا سنين سفت يمي اجراو وسعان بالدماغ الى يوكن هذا نذين غاف ميكي راس دو سالوغان تموتنا يعني لا نوفيل فورمول دو كومبيتيسيون يقبل اعقال اني قامرون اجراو كي وسعان في دارير تزاريس داف خفوس قوطون تاكي هي وس 61 هاد المسلاي غاف داف خفوس ماشي كان في لا فورمولا كين تلوا افتر بعد تاغنا وتلوك دو سلاغماي اجديد غاف الكوليج تكنيك اما كين داغن هاد المسلاي فينيك تراجون تير بويا تير الناوي ينفقاو نيون الحرمه ديال البلاطو بس كي قال في الجهه نيون تيفوس يا عدد الغورناغ يو الحال ذا سلوايا جديد تربع انا في ديرالي تزايريت ندف خفوس اجديد اسكو سكي لا معنى انت تقديم ديال دف خفوس مس حبيب لابان مرحبا بك يا حبيب مسي الخير نور تنميث ميان دو سيدار ورنا و ديال البلاطو دا غن بوراو سبور اي دور تاكي اسلوي نزيك نت فيدراليس تزايريس ندفخ وفوس و ثورا دي تي اس انترباتي المزين قبيل لوجيسكا ندفخ وفوس ديما مس جعفر مولود جعفر مرحبا سي الزول تنميث في النوف كايكا في العروض كيلون و دينا الزول يقول قال تحسسين لي يسيد ولتاكي تنميرتي ميرو سيض ويثيك التمزور ديال البلاطو ار غورناغ مس حسن مخازني نتا ذاس لغماي لا دي تربع لاجيسكات ورا دي تربع تيسنا تيزي وزون في اربعة ثم قرن اش بي سي تي او اون بال كلوب تيزي وزون مرحبا سي حسن خير مسنور دين يعطيكم الصحة في المعرض هاكي ان شاء الله ان شاء الله نرفع في اللون في المعرض هاكي ان شاء الله مي بارك ان شاء الله داينين السلام ايه اكيد الدنيا غادي تزور مرحبا يسون لكن مثلا ميدو سنه كي هذاك يا غورنا وقبل ان نبداو امسلي ثم دا كل دار طوس لكميثر زام اسنين سف صغر وكراوا كي وسعان لاجيك ستا اوردينير فيدراليس دافا خوفوس نولاند بال ان اذا يقبلون بياد سلحو ثروا وسكو ساكين نوالي الفيتيرا كي طوس لكميسي ندوال غير سمسلي انجمع نتسقاموت تفيديرالي تنذفاخ وفوس نل دياري لا تسكن سبعين يار 118 اعقالنا امسلاي لا في يوث نطنقيت كان وميك يردي لين ثلغوغاثا غلناو 2017 2018 La fédération a proposé l'athlète des formules le championnat. L'Assemblée générale, les membres votent la formule Tissenet. Il y a deux groupes de huit équipes, les équipes. À la fin de la première phase, les équipes Team Zoura de la fin du championnat, chaque groupe de la relégation. La deuxième phase, la formule Guinée, la deuxième phase, c'est la vente sous forme de tournoi à des lignes et dans des terrains neutres. De là, peut-être pour la première fois, nous voyons que l'Assemblée générale s'est donnée, c'est-à-dire qu'il y a un hal, alhamdoulilah. Donc je félicite le président de la fédération l'Assemblée qui a un hal. Je remercie aussi les membres de l'Assemblée qui ont été très attentifs. C'est vrai, après un constat, le président de la fédération avec les membres du bureau. Sur la situation du handball. Donc, Frand, si on fait la proposition, les propositions, car on dit que c'est un peu الدلاقي يعني اديا ود دي فيراري اما كي قال لي دي مقبل الى يعني يا لي ونسكن غادي يفكفو مقرن وكن ان شاء الله لو هاند بال ديال سام كانيس ام زبران في دار فكان ثلاثه غنصناف نورار واختارني يوس سكان 16 تربويا على فرقان دي سنات تسقوما ويرث سقاموت 98 تربويا يتقرا ان تلغوا 4 تربويا ديال زورا هذورا رتا في البلاي اوف ما إلا ضربة تربويا عثين كورا هذورا رتا في البلاي داون لعيبة مصاوض بلي تسوقنا عن بلي كونكواتورا يقول لك كان انتر انتر لانتيري الهوند بول ناسيونال دي غولار تور انتر لانتيري بيرسونيل لا لانتيري دو دون ريجيون بارابور ا اون اوت تور انس عالي زيكيب ناسيونال
زنو تيغ دي وينا اون طون كاقلا غير لا فيديراسيون البيرو ما جديد انا خممين لوز نتي باسكو زنو نتي كي ريبريزونت لالجيري دونك كي نزرع في كتيكال كاع عندنا كا اون ايتي او بلو با لي ريزولتا سي فريمون ولاش نوض القاع فو دارين كلان غاسا كن المونديالي عدا داك كي نكرز الحال الهوند بولي فا مال نوفيز دا كان نفد دا شو قلق نخدم باش تيد نرد سوان دونك لا فورمول اون شانجي اون فورمول نرات او ليو دو 7-7 ام ديناتور سو ني با نخمرها باش تدنا لان غادي نروقينا نربح واقيا نخمم اونيكومون لانتيري دي زيكيب ناسيونال دي هاند بول باسكو اسمي لا 7-7 شاك سومان انت لعيبتي مليليين توجور تغامت لي زيكيب وتلعب انت راه اكزومبل دونك يما تي لقي من ايكيب اكزونت سان ارونج ني ليكيب ني سان ارونج ني الهوند بول نتهضر غا تلبعثي ومن هكا ديما لنا يوكن تلغوغا تبدو دي 15 سبتمبر وين ولا كنا رانت سي عذاكي 13 اكتوبر وثرنا ذا غنت توخر رزدات نكيني صحي سي فغطاسي وياك انا أماكن ذاغن في كانت تساعد في الدون تلغو 20 أكتوبر ذي لين إين مزيان ما إلا ذا سن 21 أكتوبر ذي لين إيثو لسا ذا كراو قعدان ثبناتين يلهانا أكا حبيب لابان في دوغاس كنت أغيث كفا طاوس الكمي ذا كراو عدد ثبناتين يلهانا بس لعدم كيتا دخطر سيتونا سخمبلي extraordinaire ماشي دغرا هو كان العاده امشي تاع الدان وغير وكي يمين اين فيت مسلايم يوت نقط كان نيغلاندينا النظام كان جديد لا نوفيل فورمول دو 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 شامبيونان لا كومبيتيسيون بون سول بوين لورد دو جور على خاطر سي اون اسامبلي اكستراوردينير لاسامبلي اكستراوردينير ريغلمونتيرمون سي بور تريتي دان سول بوين le point guinéen, la formule du championnat pour l'année guinéen et éventuellement pour les années 2012, on a fait un constat. On a fait un constat. En bad. Le constat guinéen, on a réfléchi, on a pensé aux meilleures formules pour déjà les équipes de la compétition. En tant que les équipes nationales n'ont les périodes et au sein pour les stages, pour les compétitions, que ce soit officielles, amicales, de préparation. Donc, par l'intermédiaire de la DTN, les trois formules ont été proposées au Collège technique national. Nous avons envoyé les formules guinéennes au bureau fédéral. Et le bureau fédéral les a proposés à l'Assemblée générale, avec l'Assemblée de Tchteriouz. Et c'est la formule guinéen-guilain-thurin et l'Assemblée générale. أنه على فورميلا كان مثل فاسيل فلاس جعفر يتمول دوكا الشيني اللي ضد سلوان تفيدير اللي تورا خليك تربع لا جيسكا تو نوالي كدي دي تورا فنين الطاوس يعني فرحب مي غير هو كي عبد دي توني اللي سار رنو سي كي فهم سوين ان سار مورا نكوني هذه فغ في دفخ فوس انت مورتنا بصح نوردي دونك ثولا ام كي يسلا لا لاسومبلي جينيرال اكستراوردينير كين تروح يعني كالمون الغاشي قزران بلي كثوره ضد واسانكا الى قد الكفوس الكفوس ايوا كان يعني غادنا هذا لا قال وكان الى خاطر ثوره ما الى ولا لي ريزولتا يخدم لي زيكيب ليكيب ناسيونال دي شامبيون دافريك ني قاعد حريش بوصربا ثو الى قامم ليكيب ناسيونال الجزائر الى قد دوار سامكانيس لو كان صديق قتلي دي البوديوم اما كان 2009 ما كان يدنو غال راه الا حبيب الى سكرتير جنرال جوست ما كان يدنو غال نطفى حريش نطفى مكان بوست ثلاثه ديال مصر يعني دي تيغناثيني وارن زعما ما كان يدنو غال ديال الترباح نروح المروك نسكن كلاسي دوزيام ومن بعد كي الشامبيون دافريك نبغي لاكوب دافريك ان شاء الله يعني توغالينا كن حبيب فقرون نطفي الدراسه دياويني لها إن شاء الله والدوغال زال سامكانيس إن شاء الله حسن وذكشيني مخازني وثلي ضرر دي الأسامبلي على كل حال بصح ليزي كوي ديفانسينا وخنوية خاصة قالك دي تربعث الاش بي سي تي وكسورة نكو حريش مش ثلاثة النسبة كثير بصح أين كفاي مسلين لأن فرحة نكشيني عن طنك تكنيسيا بطوالي ذي يعني طافي دي رالي نزاتيك السلحاي ندفقو فوس دي تمورتنا تعدلي هونيت اللي ساد ولا فورمولي دفكان
داين راهي اي خدمه دا فوفوس دي تمرت لا سي نورمال ديجا الحاجه تاع مزوروس اللي ناد مز جعفر ميك تاع لاسومبلي جينيرال لا تصرف تعدى دون دي بون كونديسيون يا في با دو كونفلي يا في با دو بروبليم ماشي لي بريزيدونت اليكسيون ديجا سا سا انكوراج سي سي كلك شوز يفرح المليح مليح اذا ناد بس دريس الحسنوي صح ناد اول كلان ناد ثورا سي بلو لانتيري بيرسونيل ثورا سي لانتيري دو هوند بالي كي باس افون تو داير ولا ميم لو ريزولتا لي بتيت كاتيجوري وفي السنه اللي قعدان سيتي دي ريزولتا فريمون سيتي فريمون وفرحنا مليح مليح جو بالي لي بتيت كاتيجوري ثورا سي المومون نخدم يوكا فوس كفوس باش ان شاء الله اون اوفر نوفيل باج ان شاء الله ناخذ نوفو بيرو نوفو بريزيدون مسيو لابان ان شاء الله ان شاء الله الحاج يصفرح ان شاء الله ان شاء الله حبيب لابان ترى قبل نشمر لا فورمولا كيف تجديد عارف دون دورتا كي استثنا نيد سناس لي فورمول نظام اي غير اسمنيه فنتي سناس نيه غاف مزورتو كنتي ثلاثة مزات هذا كيوم كذا كي دفاع يدي تابعنا هذه وحذرنا هذه الاسومبلي نفهم اشو ستم زورو اشو ستي ثلاثة اشو ستي ثلاثة واي غادي تختار من الاسومبلي تختار تي ثلاثة ني اني ذا غادي لينت سربويا يوران بوغيرسن سيناكين هذه ثلاثة تسقوما سيناكين تي كذا دي يوفر انت اربعة تيم زورا ادوران سي دي تورنوا ادني امزون دو بلاي اوف تياب دو بلاي داون Alors, ça marche des formules glaces. Alors, les trois formules. La première formule est très simple. C'est une formule classique en aller-retour. Ça veut dire 16 équipes. Stache les équipes et 20 en aller-retour. Chaque équipe a 15 matchs et l'aller, 15 matchs et retour. 30 matchs. La deuxième formule à Guinée, c'est la formule Tsfamathura. C'est qu'il y aura deux groupes de semaine les équipes. Une première phase en aller-retour. ومن بعد les équipes gagnent classent سيونر مر 8 donc سيونر 4 dans chaque groupe de la 20 le play-off c'est pour le championnat exactement les des classent 6 5 le mer 8 et de la 20 le play down ça veut dire de la 20 à Fosobo exactement la deuxième phase c'est des tournois donc il y a des tournois sur terrain neutre dans les équipes de la 20 pour le play-off, ça veut dire. Il y aura un tournoi, trois équipes, deux. Ça veut dire, trois jours et deux jours. À la fin, il y aura un classement qui va se faire. Qui winner Semenya d'abord, ou de qui il a fait le play-off. ومن بعد سي 5 المد 16 سي 9 المد 16 بور لي زيكيب غلافن بلاي داون بعد الفينين ودي صبن ودي اون شامبيونون لا تروازيام فورمول سي براتيكومون كيف لا دوزيام معناها كانوا من بعد يورا ان بلاي اوف اي ان بلاي داون ماشي ثلاثه ينورا با تيلينا را لي تورنوا لا دوزيام فاز لي تروازي كيب تيم زورا دو شاك جروب هذا لافنت سور ان جروب اون الي روتور هذا لافنت لو بلاي اوف ستين غورا كيف ثلاثة أذلفنت لبلاي دام شو بيدك نادي في نونو دي صبن وإذاك يتلمس أذلفن حشر كلاسمو لفوتر كرو بور إكزاكتمون بور أذلفنت حشر كلاسمو ثقين سلا تروزين فورميل داكور جافري تمورد شكل دي لاسمبلي فوتا دا في لا دوزين فورميل كي أي غارتي سنة كاخير تيك سنة خطر ولا لانتيري ليكيب ناسيونال تاقي تام زواروث يعني ما ثوالا خطر زي لاسومبلي لانتر فات ربوي دي شيك سنة كان في الشوا لا دوزيام فورميل اي سورتو سي دي زيكيب دو لاست اشحال يكفوطاني لا دوزيام فورميل اشحال اللي ديفون اطاسي كفوطان في لا دوزيام فورميل دونك سيتي على لونانيميتي اشحال 54 نانت اي وكذا تقبلنا راه ولاش ولا تقبلنا راه حتى سي تي زابستونسيون سي سوا اقلي كونك لا بروميير لا دوزيام لا تروازي داكور الو لا بروميير فورمول ولاش وين يقول لي داس لا دوزيام لا تروا 54 تي ثلاثه لا تي ثلاثه لا تروا اربعه وحضر 70 اللي قاعد قال لك حضر دي لاسومبلي 74 في 8 ويا وسعنا سي اون ابستونسيون سي اون ابستونسيون اوكي يعني ويا وقال انه يقبلنا صدر ثقيب ديال لا دوزيام لا تروازيام خاطر فاني مثلا شلعوم العيد البرج ميلا يقضي
تصرفا عين توتا نسال من هذا لافن ميم لا دوزيام فاز اون الي روتور خاطر وغانا اظهر من يعني ينفرجن سنسي اكل الوالين لي ماتش نتربانسن الان كل سلام ويغال كراد كاين ضاير ديال لاسومبلي اني غاسن ندوموندي لا فيدراسيون يعني البروغرام من او مويون تورنوا دو كوم كان كان يعني ميم وقال انفرجنسن زعما نضرو عن سام كان ولا انتير بانسن وان شاء الله يعني لا فيدراسيون دونك سي نيوت شينيا لانتيري ليكيب ناسيونال سي لانتيري ليكيب ناسيونال باش يسامد حبيب لاباني يعني هذه الوسان عند دي بيريود ناتاليين عند تعرف عطانا زعما خدم دي ريغروبمون دي ريغروبمون ولا لي جور لي جورني يا شيف عقل حبيبي زعما دي جورني يا شيف ريزيرفي سا دي سورتو بور لي زاتليت لي كيب ناسيونال قلت لها فن فرانت موت فرانت موت مع الداسان وهكين تعرفاتنا حسن واش شنو لا لا فورمولا كي كنت لي ممبر دو لاسومبلي لا فورمولا كي تسنى تاخير سي سي نورمال باسكو لانتيري ليكيب ناسيونال باس افون تو اي هاني يفهم ميس جعفر كومون سا باس باسي بارابور لي دات لي شاف اي ميم طون بور لي جوار لوكو سي نورمال الا قنفك الماكسيموم من طون ليكيب ناسيونال ونتفير بليك لا كوب دافريك سي دون 3 موي دمان 10 هكا فريمون طون يضيق مليح بور بريباري الفو دوني الماكسيموم دو طون بور ليكيب ناسيونال Et je pense que c'est la meilleure formule pour le championnat. Habib Rabban, les tournois qui ont été mis en train de se faire, si tu as un tournoi qui a été mis en train de se faire, tu as un tournoi qui نختار حسب لي زيكيب هذه لافن بلاي اوف اسكو كولي وتسال حقي وكنا تورر دي سكاينس نا اني ذا ولا شتير بويا عندي ولا شتير بويا الوغ يفو افوار il faut voir ailleurs un certain cadre il y a une certaine approche la première phase toute l'équipe elle va recevoir les équipes nédon gunnarines gunnarines on bat des fois donc c'est un le mode les équipes nédon on bat le playoff gagnant nous connaissons on a réfléchi au pôle de développement Thurey Dzayer, il y a des pôles qui existaient avant. Un des Thurey Mout le handball, par exemple, Rohar Al-Nerba, par exemple, qui était un fief du handball. Il y a que les équipes nationales, une équipe nationale, ou les joueurs, c'est Al-Nerba. Al-Nerba. Thurey Mout le handball. Thurey Mout le handball, il y a le championnat du monde, l'engouement, il y a la super coupe. Exactement. الحوايج كاين يرك اون فو نفغادر نعاود نسكر نحيو الهاندبال دون سيرتين ريجيون اي دون براتيكمون توت لي ريجيون يدير كان طاس يدير بويا يدير كان طاس اي نو مازال زمن انت تفكر فوالا دونك الجوايه كاين الا قاد حضرنت الهاندبال الا قاد يفو كي سوا ان كونتاكت دو هاندبال دونك اون ا ريفليشي دون سو سونس اي بريميرمون سي لا بروموسيون de du handball, de la discipline. La deuxième chose, parce que il y a eu des problèmes, ce Gwassi Gadden, ce Gwassi Okafel, le net, un des matchs, on a failli, on a frôlé des catastrophes par rapport à la pression, le match. C'est le classement, on a un championnat, on a le championnat, on a le championnat, l'équipe qui lève le handball. ثني قلان بيان تثاثي رفحان on l'a vu d'ailleurs on a eu raison la super coupe d'Algérie GSP اكوذ البرج يتيك التام زوارث البرج تربح parce que سنية ils étaient meilleurs donc نكوني ثورا il faut donner la chance aux meilleurs Et ce n'est pas par rapport à une pression enfin, il y a des choses avec le Mdeniok Sinintent. Nous connaissons avant le football canadien, je pense que il y a des disciplines, il y a des disciplines. Nous connaissons, on ne voudrait pas, on veut éviter certaines choses. C'est pour ça qu'on a choisi, j'ai voté pour cette formule. C'est tout le monde qui a voté pour ça. C'est pour ça que la formule a été choisie. Les tournois. Les tournois, c'est une équipe l'Est, une équipe le Centre, une équipe l'Ouest. On va sûrement le faire jouer au Sud. C'est ma ou l'Est, c'est la bataille des playoffs à Tourelle Gougo Khalid.
إما لا تقوم دي منون دي تازير بوياكي دي مزورة شحال ثلاثة هي ضياء كات ريجيون من الثلاثة اللي ريجيون تلعب في لكاتريم ريجيون ولن تسوي لها جعفر لانت أكيد هنا ثورة إلي طن إلي طن أكيد لا ديسيبلين لا تسلعب بارتو ياك ثورة كنت تروح هذا السود إلي دي صالي السود أتلعب هذا السود أتروح هذا الليست إلي دي صالة الليست هذا سقصي أمي جعفر خطر لي تورنوا كان نات ثلاثة بعد سنين وسن وثمانين تربويا أرفاسيا يدرى لنت كان ذي الجهة بودن تمورت ناغ الولايات ناغ كسان الانفراستركتوري غراقن أما شكل تزقى أكيدنا نوردين لا فورميلا جينيا اون لا في جوي اون 2004 ترى يا بوكو بلوس دانفراستركتور كو 2004 بيسكرا يبسكرا وهران يعني نبا شفا مرن ثلاث سمعية وليك ضبقا يعني ثلاث راجيسكا ثلاث البلايوف ذي بسكرا مرن كلاسيكات ريام صدر بوينات سكيك داس غولا فيراج هذي سكيك داس وينا كي دينين وليش الفراستركتور الزاية سكيك مدينين مدي أخطر 16 تربويا مدو فرانت أرباسي أرباسي ثمانية ونزميراسي دور الدنيا دي الجهة ومالولة إيش نادي الجهة ومالولة مردي فا كلاسمون البريمير الكات ومن بعد السنك الويت ومن بعد نظر لي تورنوا البلاي أوف عندها اللعب لي تورنوا البلاي دون عندها اللعب أش حالة يلين يجار لبريمير فاز أكوذ ثاكي لي تورنوا أش حال وقت La première phase du tournoi. Ça peut se jouer la semaine d'après. La semaine d'après. On peut la faire jouer la semaine d'après. C'est la phase claire. On peut. On peut, ça c'est quelque chose de très pratique et qu'on peut faire très rapidement. Il y en a, parce que dans notre cas. C'est pas la peine de savoir que les équipes, une neuf, ça peut se faire juste après avoir eu le classement. باش كدرنا كان فوال مون يعني سكواساكي سور يعني ما يباربا اون اورا ان شامبيون يعني طال سيري نولف ديجا ثمانية ثقي ديال البرج واش اللي فاز بوجي اسبين ونولف ثلاث ترباين كرزن فاديو ثمانية كرز ومازال ترباين نظن عن اكسان نيفو اكسان زعما ما مسكيك دا ما عين توتا ما براقي دونك ترباين كيد انا فاني مي لو شامبيون اي سا سرا يعني ان شاء الله ان بون شامبيون دان بون نيفو جاي جن ان شاء الله تربع تاع النوت تسفايد خاطر ميورا نكين يفاز انا دفانن وتسان لا كومبيتيسيون والنيفو ديالي وان شاء الله هذا الفاسيو تربع تاع النوت يقرز ان شاء الله اما الا انت تربويا تختار مثلا الشينيا تختار التورنوا ديال كاع لي بسكرانا انت قال وانت عجيب على رايك لان واري اختار البيرو فيديرال ناغ خاطر مازال تصبت دار لا ليغا لا ديكسيون دار ستات هاتسيدي هاتسيدي ما في ما في وانت الغوا سو كاسكي هذه لي ان كوميتي دو جيستيون دو شامبيون دي شامبيون او قبل ما يغار لا ليغ اون بعد دي يغار لا ليغ دي نادي يغار لا ليغ كنا هنا يغار لا ليغ من تاي اختار لاند لي دي نتو لي تورنوا ولا شنو نشتكي مي ولي شنو ني فادي نشتكي اون بو با اون كوني اون بو با سا فير تو لو موند نو وي ها وني با كيدي نكري لا فيدراسيون مثلا تختار تجيوس الوريد نسمايار لانت يلا كاينين تيران تربويا فافوريزي خاطر قرفنتر الجهه اللي غادا وانت مفرج ننسنت معنا كنا معنا كنا اون فافير اون سورت لكن جوستومون تيلر الحوايج ويني فايت بيان سور نو كنا اون اي تونو بار اون نوتراليتي نو كنا اون لا فيدراسيون جير لو شامبيونا اي توت لي زيكيب الى قضي سانت لي ميم شونس سي جوستومون سي بور سا qu'on a fait le système gagné de qu'on a choisi le système de tournoi sur terrain neutre pour que tout le monde ait les mêmes chances. Il y en a en plus de ça, ça grâce à ce serve un canon gagné le tournoi. Il a comme canon il offre toutes les commodités. Il a quand il est salle les hôtels, il a quand il est les salles, enfin ça c'est les choses. Donc moi je t'ai dit, je pense pas dire le وقتis, pas dire le وقتis. Ça fait des fois on se complique. On se complique la vie. On a organisé un championnat du monde, 24 équipes sur deux hôtels. Deux hôtels et deux salles. Ce que je veux dire, un hôtel peut contenir deux équipes, t'as quatre équipes. Il a contenu 12 équipes. Un hôtel a contenu 12 équipes.
حبيب ذي الجزائر ثم النقص ذي لاكا بيتا مام ثورة الجزائر ايه وناي قرار خطر مقبوض مقبوضار كيرا الولاي ثورة كيدي نو نو مي جو بونس كو لي غروند ولاية الجزائر Je pense que quand même, il y a des moyens, il y a des infrastructures. D'accord. Alors, le championnat, la formule, c'est en fermité, Smania, Dikultas Khamout, on bat Tamzour, Tatis Arbaan, durant le play-off à Salroa, et les tournois, Kultas, Tournois, Tadiris, les tournois. ثلاثة وسنت ثلاثة وسنت سين وسنت تي كان يوران دان سي قوم كان ويس خمسة ويس ثمانية أدوران تفو صبو عفتين يصب نكتون ويتصبونا را كيف كيف سيدي تونوا أدوار تورا إسكو ثفي ديرالي تخطر ميكي النار حبيب لابا المكنية يضبطان في لك المسلاي دفور أما الفراس في الكتور ما هو فصور دي هاد المسلاي أخطورا لا في ديراسو أش حالي كتورا ستوا قولنا كمية غرض كنية أفريل ستة سبعة سي أفريل خمسة خمسة وقورني قد هذا سنوان فيدرالي ما ست سنين لسه وقورن يضرب وقورني دو فضي تزوارا لان وين يتكسر ومازال يعني اين يتساف من وقورن إلى بون جيستيون دي شامبيونا خاطر طاس بوغورن مثل ما تشفيض مثل دي نوفاني عدان ذاكي اما في شتيان اما في مسادة في الاربيتراج مثل دي فيرم تمسادة النظام يضرى ثروة وسكوساكي وقبل ما تفضو عاود كان عاد اسمي كتير اوفيسيال بوم مما يفضو ثروة اما غرس ثرش اما تحديين الله تعالى كي دينيان كوني الله في البيرو او ديبار ديسيديان كان يدو لو 13 octobre ça veut dire la semaine égine donc bah, pendant l'assemblée générale les clubs demandent à qu'un endosser une semaine pour qu'ils se préparent mieux l'assemblée donc, extraordinaire qu'il y a de... l'assemblée extraordinaire ça, c'est... donc l'assemblée générale elle est souveraine on leur a accordé une semaine d'or donc le 20 livre de championnat chamois أمر سارة شمر حذي أمر الثحذين لفنتيا يونس الويكند ثقيا ما كوني يقول من تسوي لات ما في ما كنت كاسق سيا خطر ماشي هو الشك هذا يقول خطير هذا ما زال هاتي لاني كنا ذاك كوير ذوهور يما زالي وكن سير بويا وسافن تاري من سانت ناغ كيران تمسال النظر سيرا كوني لدات التريز صافي لونتون كون لانونسي صافي سيرا قريب اموا كون انونسي بلي الشامبيونا هذه لي لو 13 سيرا لو راكوردي انكور اون سيمين سا فيدير براتيكمون اموا اي 15 جور لي زيكيب لانتسيدي كان ديجا يا لي ريتارداتير J'espère que... Il a l'engagement, on l'a mis sur des... Eh, bien sûr, donc, les équipes à Guinée, sur le plan déjà de leur préparation, normalement, ils doivent être prêts d'ici le 20. Habib Laba, il y a eu des bouillettes qui disent que nous sommes ici, ou vous êtes intact, que nous sommes les frais d'engagement. Mais on a donné un délai. Le délai une semaine avant le début de la compétition, il n'y a rien de plus. Parce qu'il y a un autre problème. Les arbitres, ça fait plus de 6 mois. Six mois avant. Ça veut dire que les arbitres sont en train de se faire. La fédération, la situation la fédération, c'est une situation catastrophique. Où les chidrimen? Au contraire, il y a des gens qui laissent la fédération ou les chidrimen. Donc, les équipes se laissent en l'engagement. La fédération ne peut pas exmérer les arbitres. Donc, nous, on a décidé, je l'ai même fait rappeler l'Assemblée Générale, où il y a une règle à faire. D'accord. الدوار أرورك ده سارة جعفر أيت مولود تورا ششي ثنين لاجيسكا دي تيس لاجيسكا توجد لاجيسكا وكانت تفدو سارة غوها سنة 20 أكتوبر توجد ور توجد يعني كما أمليزي كيبا قلنا ظن دونك بروبلام دارجانس الناس مي إن شاء الله أني اللي نوجد أني اللي دي تعاد إن شاء الله قلع أنت سزالي وكنا أني اللي شو خصنا جعفر هذا اليوم وقت تخلص هذوك ميورار النار د لاكار د قارن مي خاصك ني نسعي اون اتون لي سوبفونسيون ان شاء الله يعني لا سوبفونسيون ديك الشم او مومون
فولي ونريكلي الحاله خاطر وكذا غادي سوالين مسالي تورا في 2004 بشام حبيب اندر جيس كات كلاسيت كان وي صار باس كولا دو فوا دومي فينال كوب دالجيري اند 42 الهوند بال دف خفوس ان جيس كا فاش كيف غادي هناك لما توجد وتوجد والله انا نوري ديك السكوسني قاعد نداغني ونوقت صوب بعد صغار توري 42 باي دينا توي 30 ساعه مرن بارابور وقال لك لانتورا يمرنون ساره ولاش تاودك مي خاصك نسا يوثر فاثي قرزن لاني ميولر داني يفازن داغن ما ثورا يعني مي لا شويه نتاويل مي ميولر خصا شويه لان وقال لي الان مازال كي راه لي زونسيان جوار تكافح شويه ديال التيرا وان شاء الله يعني سؤال سمير جعفر اون زمير سوردين بيان سور سوال شويه لي فورنيسور نسرجونا نخلص ايتو دونك ثورا تولى سياقي لقد البريزيدونسيا صار دي هضر نفس الشيء. جوج سوما عاد ذيني بغا خاطر لا جيسكا بون تربع ندفخ وضارة سان بروفيسيونيل تنافس بصح لو سياسا كلوب سبورتيف اماتور تنسى ساعة كي اون شارج نتربويا نظن يضرب دريكي دي لان هذه مس تربع ندفخ فوس نخاطي خاطر يصور دي متشمن نروح عند ماشي كي تروحوا لنا جوج لا سوبفونسيون تروحوا ديريكتومون السياسه سي انترديات تروح بصح ناند باللي كتحيون لي ديسيبلين نظن يعني سنتي لا هي الى الهوند الى الباسكيت الى الاتليتيزم هذه لي ناتاسيون وهذه لي جودو ان شاء الله دونك كوميم ان بوتونسييل امبورطون اي لا قصه تصنت درمتي وكن هذه الحقوق السياسيه جيسك اذا كما سي حبيب لا بان في دونجاجمون لا مازال شي نسى نسر سا دوسي دونجاجمون داكور هكا لكن مصر صدي دريم دريم ما الا كيس لكن شي غاون هذه ما ادري دريم ما الا قصدنا نظن هذا الهضره خاطر هي غير اللي حاله اللي زربيت خاطر اون بو با جوي ان ماتش بلا اللي زربيت واللي جات زربيت راكي والنهار يعني تقضي تساوي نتي وكن يعني هذا الهضره في نساك اللي زربيت الله يبارك على كل حال تساغنا وال تري من دون دي مومون ديفيسيل مي ظن ولا قالت C'est la compétence. C'est la compétence. Chef. Je profite de l'occasion pour les féliciter. Donc, c'est la fiche de paix. La fédération entre les engagements et les arbitres. Et les arbitres sont les mêmes. Les arbitres sont les mêmes. Le chapitre 1, c'est Hamid Vzamawad, mais je suis sûr. شتي وابل هذاك اولي حسن مخازني ترفعت مندي اش بي سي تي تيزي وزو كو حي شويه ثلاثه لا وتكون ويت وجدمي وكنا تفذوم دي تساعد ما ممكن انا كومونسي فوت تفذم لا فوت ديال لا بريباراسيون اون ترافاي دو كري سي ان كلوب فوكاسيون فور سي ان كلوب فورماتور Bon, c'est pas la même dimension comme un club. Mais tu as cette occasion, tu as une série ou tu as une série Oui, mais bien sûr, c'est normal, mais ça se Plus ça t'aide, plus ça devient compliqué. Parce que plus ça t'aide, ça demande plus d'argent. D'accord. Et là, tu as une série تقيمض مي توجور سا دوموند بوك دارجون بوتيار انا كني تيزيوزو لي سيبونسيون او نيفو دو ديفيرونت ستركتور باش طحيت مليح مليح في ولايه فول ديرا باسكو تهضر دي جي سي دي ماشي لا فوتنا باسكو الفون دو ولايه اللي فابل بارابور زو دو ولايه جي فو دوني جوست ان بيتي اكزامبل سا في با لونتون قصرا وكذا ريسبونسابل دان كلوب ان بليدا اف كيد لا سوم ايشو سيكن لا دي جي اس بليدا يسدوخي Ben, un club qui joue, je pense, à la deuxième division, à la troisième division, il y a 2 milliards. Nous, depuis la création du club ici 2006, le club est un gage, c'est un comme subvention, on s'en va dans 300 millions. C'est vraiment difficile. C'est vraiment difficile. C'est vrai, je m'excuse. C'est là le problème qui est en train de se faire. Il y a un peu de temps, il y a un peu de temps, les autres, il y a un peu de l'effort. C'est pas facile quand tu as 1000 et quelques associations, 1000 et quelques associations pour satisfaire c'est pas difficile. Par exemple, le hand par le GSK
صدر رانا ديوت الناس يقود الفوتبول غير ما تفكنا ادري من ما كاين الفوتبول انت الى قاد بروفيسيونيل انت تصب على كل لا نقدر يزعم بلي السياسه وحدس لا خدمتي ذو النوفات نسفهمت بلي كدا فخوضا بروفيسيونيل وحدس لو سي اس لي كلوب سبورتيف اماتور خاطر لنت ربويا حبيب لابان ندا فخوضا و سانتا لي ديسيبلين لي دون يعني كشمنا كيصروحو غير كان ماشي لي سيبونس بصح لنت ربويا سانتا لي ديسيبلين لنت لي كلوب بروفيسيونيل لنت سانتا لي ديسيبلين خاطي بصح صافوض مثلا من تير بويا صافوض يون كلوب اكس يساعد فخوضا بروفيسيونيل يسال لي ديسيبلين نظام ما معنوكش من راه سي سا سي سا سي سا سي سا سي سا سي سي سا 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 دونك لي زوتوريتي لا فيل تي زوج اثن صدر سورتو لا وما كين كورا لا خدمنا يعني اتصل لي زفارق ولا تنصحها لا تساوي اين يعني لا جيسكا ايضا راهي يعني السياسه ديال جيسكا تساوي ان شاء الله تكمل انك كاع على كل حال لما نبغى خاطر لوبجيكتيف لا كو ميم سيرفا تاع جيسكا الو ريبريزونتي اون ريجون او ميم تيتر داير كو اش بي سي تي سوف كو اش بي سي تي او سي تيزي وزو جيسكا سي كابيلي دونك يسب مقر لا قلاص تصل لي مويا زغن وان شاء الله يوقف وليونا شي فا ونيت خارني نبغى نسلم لا فورماسيون خرجوا لا جو تيموان خدم يعني الحق يعني حبيب لبان الوقت تزال وزعم في 37 دقيقه تورا ومازال تصل تربو يعني ظن وورت ديري متى فين يد مسريض يضرا ساعتك اخيرا تساعد يونيشيون سيد كيو ففي ديرالي تستشمل تاسي سوردين اي ويكن يتزورا امفرين كي اخن تخلصم منكس لي فري دونجاجمون كين تربو يا سام انسيان داو متاع وين تنظن سداوني سوردين اي اكو واني يتحوجوك في ديرالي تي سوردين En vérité, le commis Mazel interroge les subventions du ministère parce que toutes les fédérations vivent des subventions du ministère. Maintenant, le commis demande l'intérêt pour avoir des sponsors parce que les subventions des fois, ça va même être chimique. Première chose. Deuxième chose, des fois, ça ne suffit pas pour prendre en charge toutes les équipes nationales. Non, pour prendre en charge un programme. Le commis s'est fixé, on s'est mis la barre haute. Pour atteindre les objectifs. Donc, c'est pour ça que nous sommes en train de faire en sorte que l'équipe nationale à un haut niveau de notre championnat nord, quand même, qui peut être vendu pour essayer d'avoir le maximum d'entrée d'argent en dehors des subventions de l'État. هكا قبل ما جا غثرغوا يعني شامبيون على فريق فانا مسافه 14 وكليكيب ناسيونال دي نوفاني قاعد يدك ذاك تنيض باللي كسيا غارتاكا على المونداينيك شامبيون كي ناثرغوا كي تسوغ البروفيسيونيل ان شاء الله مازال يعني الى طمع يوكن خاطر صورة ميسيش نضغط في ديرالي ميسو أرض في ديرالي صور دو غورني قلان تو أرض اني زمرا تسخل مد دوين هاتا دي صعب الحال في لك شوية مازال تاكين شامبيونا بروفيسيونيل مازال يك بيان سور سيتي ان اوبجيكتيف سي ان اوبجيكتيف اي تي نرا كان ثورا كوني اون اون استراتيجي بور اتيندر دي اوبجيكتيف نو كوني ثورا اون دوا اون سو دوا ياك نخدم شي قلاقنا كنا نور لي اوبجيكتيف اكينيا ديجا اون كومونسي ديجا بار اسينير au niveau du championnat national yak lieu que les années guinée décidon toutes les équipes yak on va le cumuler leur nombre de points yak dans 3 ans 4 ans yak bien sûr selon d'autres critères mais il y a le critère guinéen yak qui est le professionnel il a qu'elle est charge là donc non non bah de professionnel c'est autre chose معناها ça c'est un des points ما سمح لك انا حبيبي ممكن نخدم راه الغلطانين نتا فخضار 32 تربو يا بروفيسيونيل الى قن سوج ديال لي زيكيبا قال بروفيسيونيل الى قت لي العقليه نسن هذيك اسك من سيتورا بليك دون 2 زون 3 زون زبرنا دو بروفيسيونيل خطر سير البروفيسيونال سي با سولمون باي لي جوار سي با اون كيسيون دارجون ياك سي ان تو سي اون براتيك سي ان فونكسيونمون دونك لي زيكيب
les équipes. Si il y a trois ans de si tu as un critères, si on arrive à terme, ça veut dire 3 ans, 4 ans, il y aura par exemple 12 équipes qui disent que nous sommes vraiment. Si nous sommes ثورة حوايج ستة ستة اثنين شروط سعر شروط اغينيا وي ها وبعد نوغال شير دفير هاد نوغال دفير ياك لاني اغينيا وزيتي كلاسي شحال بارمي لي سي برومي هيا وزيت وزيتي كلاسي دوزيام انات يا دي جون كي سون ديفون فو ياك مازال شويه دونك سي كوم سا ثورة نبدو سي ثورة ياك il y aura un travail qui va se faire si tu auras ça veut dire que le mjhoud si tu auras sur le plan déjà de sportif hein, mais aussi sur un plan administratif organisationnel bzaf les choses attention les choses mais on a un terme professionnel pour se faire merde faire tu vois là inchallah tu vois là ok ça va se faire dans l'équipe nationale c'est le 15 octobre qui a négocié la tête qui a eu 5 ans à 10 ou cela mais qui ne te montre la progression mais car مارس خسارة اسمي سعودي تدا سياد حسن فنديش أكا سعد حسن فنديش سعد حسن فنديش أدياس يعني وكدت نيد برميد مثلا دي الاسمبلي نيد نيد داين يقبل ومثلا نعد في اللاس يوكنا في السنين يوكنا وكذلك تبعا ندفخو فوز دي ثمورتنا تقنع بالليك ماشي دي الاختيار كان كتقنع ظلنيك تروح تبوتت تراب المدن نكوني ان جنرال les Algériens نسنيث par rapport au résultat qu'il a fait avec l'équipe de Tunisie. C'est l'entraîneur qui a fait le meilleur résultat la Tunisie et aussi le meilleur résultat d'une équipe africaine dans un championnat d'Afrique. Ça veut dire qu'il a atteint les demi-finales du championnat du monde. C'est gagné d'une équipe africaine dans le championnat du monde. C'est en 2005. Il y a un temps femme كان ويسرفا الشامبيونات دو موند اي ميم من بعد لعبنا الشامبيونات في سقان سوبر جلوب الى ايتي اي سي كلاسي ترويزيام تيغينيا سو شويه نسن كون عامة الناس ليون بالور مي سيتي ان انترينور كي ا ان فيكو beaucoup plus important parce que c'est un entraîneur qui a commencé déjà il était entraîneur en France il a eu plus de 5 titres et l'Allemagne il a plus de 4 titres il a 3 coupes d'Europe des clubs détenteurs de coupes il entraîne, ça fait 2 ans, il entraîne la deuxième meilleure équipe en Allemagne. Donc c'est quelqu'un qui a un vécu, il a entraîné les équipes nationales, la Suisse, la Slovénie, la Bosnie, la Serbie, à côté de Tunis. Donc c'est quelqu'un qui a vraiment roulé sa bosse et aussi c'est quelqu'un qui excelle le handball africain. سن ماشي كان افريكان مغربان مغربان ماشي قرا مغربان ماشي قرا مغربان افريكان سي مغربان باسكو لا بلوس ترافايي ان تونس ثم سالت نظن المسافه حسن حسن من بعد جوست جو في راجوتي حاجه فين ديما حبيب ان تقول شي على كل حال اون بلوس لي تكنيسيان ما تصحف سورس وقيد بعنا دي لي سيفا ولي بغا سينيا لي بريروغاتيفيس على لي زوبجيكتيف الكلفاينس اللي غادي يخدم ياخذ لي تيكنيك انواع لي زوبجيكتيف الكلفاينس يعني الكلفاينس ديجا ثم زوارث ليكيب ناسيونال ليكيب ناسيونال نورمال اور تي زوبجيكتيف هذاك ني في لي زونترينور فماش اشو غيسلحوا لك اشو يشابوتي ياك هذه شابوتي il va travailler on est trois de collaboration avec la DTN donc tout le travail qui se va se faire au niveau des équipes nationales de jeunes jusqu'à seniors, il aura une vue dessus. Ça veut dire qu'il aura un avis à donner et éventuellement la stratégie qu'on va faire, on va la faire avec lui. Hein, pour revenir, le problème, c'est un grand problème qu'on a. On a une équipe nationale A, on n'a pas d'équipe réserve, ça veut dire U21. On a une équipe U21, on n'a pas d'équipe U19. Ça veut dire, mais là, une équipe
à maturité, on a des joueurs à maturité, ou les chefs, ou les chefs, ou les 2014, on est champion d'Afrique, on est dernier au championnat du monde. Jamais ça s'est, ça s'est jamais passé. Donc l'année d'après, parce que quand on a fait la planification, quand on a fait la planification pour le championnat d'Afrique 2014, après 2014, 8 joueurs. Arrêt Rohan. Et nous, mais n'importe quel 8 joueurs. Requise l'équipe nationale. C'est des cadres. Les cadres de l'équipe nationale. On a fait. Il y avait d'autres joueurs qui ont pris le relais. Maintenant, ce n'était pas. L'équipe nationale, sur le Sahara Arkaïs. Donc, on a fait. Hop, l'effondrement. D'accord. Les Réguignans, il ne faut pas la refaire. C'est Habib Labar. On travaille avec toutes les équipes nationales. Ou tu carreras, je suis allé à Ouslam Mayaki. ونم سفهم أعرف الناس سفهم فلس سفهمك اللي تقرره بالصحة خطر ذي لين ديك وساس ومشاورتي ديني ديك يعني غوريس مرارة صعب بوليس كي أكيد ديني بلي صوب بده فشو يكتسر داي ونسكن هذا نفهم نقول يعني يسوينا غام ميتفك يعني لو سي في نس بلاشك بلاشك ما ممكن يتقنع بليك دفخو فوسكين ناغي يكصوبن أفين إنجلازيك أتي السريع أما خير ان شاء الله اكا جعفر ان شاء الله لي زوبجيكتيف ينس ينس دي سوي انستيس كم خطر المسلاخ تخبوش الفريق ديالنا في تبوره الى داني مورار ميديترانيا راديلين دي تمور اسبانيا سكو سي دي دون ولا داني شامبيون دو مونت الوغ الجنس يضرا الوقت كي ديال هذه السنه 15 اكتوبر تلغوا الفريق ديال غانا في تاو غورنا في تصودره يزمر هذه يوض لي زوبجيكتيف كاينس سورا نكون ينزمر ينزمر نغزمر On se fixe des objectifs. On va admettre un nouveau. Ici, nous sommes avec des objectifs intermédiaires. Ça veut dire que c'est un contrat d'objectifs. Sur un Maranao, par exemple, on a un bon championnat d'Afrique et un championnat d'Afrique. On se qualifie pour le championnat du monde. Objectif atteint. Un qim, voilà, objectif atteint. Est-ce qu'on a fait les bons choix pendant la période de Guinée, est-ce qu'on a fait mieux, est-ce qu'il a fait les choses en vidal, mais les choses en vidal, est-ce qu'on a fait en vidal, à qui on a fait pour le deuxième objectif. Cela si l'objectif n'est pas atteint, il a fait des choses, bien sûr. Je ne peux pas me permettre de faire un circuit de la stabilité. Bon, au Tkarar, il y a des de la phase des poules de Vouchine Frikia. Mais là, il y a des gens qui sont sur le podium. لكن سلام بلا دير بات بول بوياتي مزوره هذه كمل سقار دار غادي يحبس مي لا كي كي نهار سي غادي يحبس سير كي دير سير كينيا جي اون استراتيجي سور لو مويان اي لو لون تيرم شامبيونات دافريكا غينيا دي تدون اللي كاليفيكاتيف بور شامبيونات دو موند دونك ولي لو كان راتي شامبيونات دافريك 2018 اون راتي شامبيونات دو موند 2019 On va arriver au terme de son contrat. Deux ans après. Sans aucun objectif. À part le MFKIRA, c'est notre objectif de me former des équipes nationales de jeunes. Mais Thegini, après le premier objectif, on va discuter de ça. Est-ce que nous avons une salle Il fait mis ce Mselek. C'est un professionnel. Parce que c'est un professionnel qui donne le Hadja Nevan. Oris Mourar Boris. ووري خمم سينا هذا حاضر في حقي ذري من سيتان من معناك دينا الحاجة نيون ديانت ياو ديانت دي جان كي نوزون ايدي كنا في دنا يا لرولاسو هذاك نسخار باسو كو سي با سي با ايفيدون ان انترينور كو تو الموند بو سبير سي اون غروس بوينتور كان سخار يعني ماشي من ورا وكيا Il y a un avantage là, c'est Daromis, donc la communication, c'est très important. Par exemple, le tournoi en Qatar, l'entraîneur en Qatar qui est le meilleur entraîneur parmi les meilleurs entraîneurs au monde, l'Espagnol, il l'a appelé pour le féliciter pour l'équipe d'Algérie. Et on a eu le tournoi, la participation gratuite au tournoi de Qatar qui est un tournoi très compétitif, juste avant le championnat.
juste avant, on est en train de négocier pour avoir un stage de manière gratuite. Donc il y a déjà Kegi Majelik Signera, déjà il est en train de travailler pour il a d'accord à Adias. مازال ادياس المال اسمي يستنيو ادياس كوني قلا ذاك قلت تزرب كوني خطي يعني صغير ها خطي باش يبني ادياس مازال اي خدم خاصك مازال يستنيو الوقت تاعتي كثير بويا في مشطح جعفر ايت مولو تشينيت لغسل وين فيدرالي توارا طير بويا انا في مشطح كواطاس تمرين تيغرالي ني المادي فرق يانا لجناز دي شامبيونات دي موند ونصاود راه سي ندفغا خاصو لا في ثروانين دو 21 سكوا سني دنا كذا كي ذي ثقرا جويي سكادو ذن بلي خاص ولاش شامبيون لي يو 21 خاص بالسيفيس نخدم بصح ثربع تموت ندا مستون في كنساويلات خاص ذي الوقت اللي مزيين نصاوط فرحان جزائريين خاصو نعدا راه دومي فينال نا بصح ثربع وذمي تسكن ثربع فنا يشبح يضرا ثير بويا كي ثير ناوين تي مشطوح هو دوغار تمام ثير بويا على كلوب لي بتيت كاتيغوري كي زمرن استراتيجي تاع كي وكاين دوغار انت افهمتي كيما لي ريزولتا تايكرز فو با اوبلي بلي كا لا دي تي انا تنخدم ونسى زعما غادي ننسى لا شونس مي يونا فارق دهيلي كلنا فوق لا دي تي انا كي يخدم ديجا فيك لي يو 21 نتا يقعد على روش داوود خدمني مثل خدمه يكلزن دونك زران دا شو قلنا قني لي بتيت كاتيغوريك داير السمانه كي ديجا فهمت لي سيليكسيون ريجيونال لا خدمت هذه لي سيليكسيون ريجيونال ومن بعد ملي انت تقول لي سيليكسيون ريجيونال اتي لي لا سيليكسيون ناسيونال لي يو لي يو 19 ديجا فنبدا نخدم فين يعني انا يغمض يخدم حداين صح يعني ماشي ذيك ماضي الهان على خاطر على خاطر معليش على خاطر تير بيناكي وسن تشوف كذا ثغنيت وكنا ذا جنتي من ساك لبلك لي ستاج مقبل داوض لا فيدراسيون جنتو راندي لا حبيب avant tout eux quand elle m'a dit que le hal nous sommes là nous sac l'importance et hadain d'ailleurs la participation des filles pour la deuxième fois historique et on a championnat du monde خدمنا un bon championnat d'Afrique du Maroc etc donc inchallah ta fidira ta gaf igla figla mashabiba ذا سلوي فلاس ان شاء الله هذا جو سوري على كل حال بكذا ميم ثلاس وكن يعني ادي فلانيت وذا الى قم ملي كلوب الى قل خدمن يا دي بول دو ديفلوبمون الى قل خدمن سورتو افيك لي جون يا دي بوكو يا دي بول دو ديفلوبمون فو لي زونكوراجي ا ترافاي حسن كشتيني هذا سميك دي ثربعه قال لي واحد شويه ثلاثه طروازيام ديفيزيون بالك راه يكون يشوف عندي ثربعة ثم تربعة اش بي سي تي او نصير بويا قال انا كنكون وي وتقرر ان يزرع حبيب لابا انا خاطر ميس ندف خفوس انا انت من جعفر زران بصح مي لا هذا كات ساعه ذكرى راه في الفوضي وكن كحريشه كي وصلت هذا كحريش وسين خاصو لا مدى حريشه مزور نسيت لا فيتيرين بصح يحريشنا كي قال الناس ديال جاب ودا هذا عاوني نطاس اما تير بوياتي مزوره نصير بوياتي غنم يمكن بدينا لي كلوب كي فوكاسيون فورماتور من كنيا بليزيور كلوب كوني لا باز لي دي كلوب ديليت اي اوتوماتيكمون ليكيب ناسيونال اي فو فريمون لي زيدي باسكو لا ماتير بوكو تشوز il faut l'impliquer déjà il faut impliquer tout le monde déjà il faut impliquer toute la famille du handball déjà notre zone est quand je subventions par rapport à l'infrastructure croyez-moi c'est une souffrance c'est vraiment difficile pratiquement c'est les entraîneurs c'est le président ils gèrent c'est la prochaine scène hein Jafar Izra on va نخدم à côté il faut vraiment aider les clubs parce que c'est la base vraiment c'est la base l'équipe nationale. Et un autre problème d'un problème les entraîneurs qualifiés. C'est, il y a un grand manque des entraîneurs qualifiés. On est sur le diplôme, il y a les étrangers, il y a le Qatar, il y a le Français, il y a le Kédi. Sur la plupart des gens sur le terrain, c'est des bénévoles. Les bénévoles qui ont les formations. Concernant les formations, les nouvelles tendances du handball, la pratique, l'approche à la performance, c'est des choses qu'il faut prendre en considération. كنا نعاون لي كلوب كي كنا نخدمن اكل تي بون فورماسيون يا نعاون لي كلوب ديليت ميم طول ليكيب ناسيونال ان شاء الله خير بيرتا تيك شو حاسه شو باش كدرنا كان
ولا في الناس الى قاو نيفو دي ليغ يعني لا يفو كي لو ريبران لاكتيفيتي خاطر الى كوم ما دخل من دي ستاج دونترينور ستاج دو فورماسيون دونترينور فورماسيون داربي سي سي تري امبورطون خاصو لما لا قزش انت على حساب التاويلات نسن حسب موسى مي يفو كوم ما هذه لي شويه ان فور سوبليمونتير هكا اكس كاسينات نعطي سكسين كيونا خاطر دي كورا تاس الوقت يزورد فين انا لا فورماسيون حسن بصح قبل حسن قبل لا فورماسيون اكس كاس قسيم تشفيض عرض اكيد دي 80 ليون دي تزق نحرشه ابري يعني تاع دنت سي تان سوكسي راه خدني لي خاصه كي ساعه ما نتصل الوقت دا شو يد بوين لورغانيزاسيون يا كي ني شامبيون دو موند دا 21 ديسكوس دا كي الجزائر اشو يدير نايد في خوفو سنت مورتنا ديجا لا ريكونسيياسيون الهاندبول كود البوبليك لو بوبليك الجزائريان c'est qui sommes heureux. La deuxième chose, nous on peut être à un très très haut niveau, que ce soit sur le plan organisationnel, non sur le plan sportif. Il suffit d'y croire et de travailler. Sur les gigs, la classe n'a pas de sera. Il faut y croire. Il a pas de ni le hajjan. Zmerat snawad, hein? معنا ماشي غنقيم ذاكينا المعدة الوقت ومن بعد سني فينالمون ينبيض راه Il faut faire en sorte, selon bad, si on fait en sorte que nous n'avons pas de temps, nous n'avons pas de temps, nous faut changer de stratégie. Les institutions continentales, les institutions, je pense que les avant le championnat du monde. Avant le championnat du monde, j'étais à un congrès de la Confédération africaine de handball. J'étais pas encore élu président. Hein. On discutait de la commission technique de la Confédération africaine. Et Confédération, j'étais le président de la commission entraînement et méthode. Donc, en discutant avec Guinée, avec le président de l'IHF qui était là-bas, avec le président de la Confédération, on discutait. Entre le président de la Confédération, il n'est pas le cas Habib, le championnat du monde de Guinée n'aura pas lieu parce qu'il était en doute. Il a l'échec. Il est échec. Il n'est de toute l'Afrique, vous en voudra. Il y a un parce que ce n'est pas tous les jours qu'il y a un championnat du monde, la catégorie Guinée et l'Afrique. Et nous, il faut savoir déjà, on a eu déjà l'occasion d'organiser le championnat du monde à Guinée et on ne l'a pas fait, c'est la deuxième fois. Mais alhamdoulilah, finalement, on l'a bien organisé. Et on sera, par exemple, les membres de la Fédération internationale de handball à Guinée, l'IHF, ils ont vu de visu. Et nous, les gens n'avaient pas honte parce qu'il y a des gens au niveau de la Fédération internationale qui nous ont soutenus. Ils nous ont soutenus dans le président de la Fédération internationale de handball parce que juste avant que le championnat du monde de Guinée ait été accordé, la Russie était en train d'attendre. Mais la Russie, par exemple. Et finalement, on a gagné un défi. On a gagné la reconnaissance de pratiquement tout le monde. Tout le monde, je veux dire les instances internationales. Et tous les pays qui ont participé au championnat du monde de Guinée. Parce qu'ils sont partis avec une idée qui n'avait pas de l'Algérie, ni du handball en Algérie. Ni, parce que le Kouaïdji, qui est dans Guinée, est dans l'antenne de l'Algérie. Le public algérien, c'est sur la barre n'importe quoi. Franchement, le ministère de la jeunesse et du sport, il y a que la fédération, ils ont vraiment fait l'impossible. Donc, en un temps record, ils ont organisé un championnat du monde. Donc, il y a que la chef Arhan, ça se connaît un harchat, ou alors qui c'est la tchatcha, ou la même. On peut organiser même un championnat du monde senior, c'est quoi de ça?
أول تجاري كي دنوفي كي خطر كفر وقت جعفر. بان سا سايت ان بليزير دو رونكونتري مون فرير حبيب. Je vous remercie, mes camarades. On dit vite, merci, Imerdardom. Hassan Bakhazni. Merci pour cette invitation. On souhaite vous encourager, M. Habib Laban, nouveau président de la Fédération Algérienne du Handball. Inch'Allah, le Handball est durable à l'Arsène Canis. Inch'Allah, la famille de Handball sera réunie. Et Mekedina Jafar, il faut Inch'Allah pour réaliser tous les objectifs. Et le handball, c'est Mekedina, Inch'Allah, mais bon. Tenmis, est-ce que vous avez la bande de 900 ans qui est en train de faire un appel à Amsley et vous avez un appel à vous? Il faut travailler main dans la main les objectifs. Non, il y a les objectifs hier que le handballeur, mais nous avons hier. C'est la formule, à force de fous. La formule l'ordine. Exactement. Habib Laban, à Texaha, Jafrit Mouda, Texaha, Hassan Bakhazni, Tanmir, je vous remercie de ça dans le plateau, qui est Tanmir, c'est la technique du studio, oui, c'est la télévision de Zahir, avec le Malan, Yachal Menyoun, Asakim, Tanmir, et Hafid Bellah, je dis souvent à Nouva, Jacques Ondilan Khair, Arnouva Nermé Barbie.